تقسيمات اللي بيوتا ومسافو كيميك زيتو وو هلا خو نتا كليات خمس نتا شيء بشوي جزء هي دي مواصلات دي تقسيمات من نتا نوع من تغذية جنس لمن تغذية حاصل لمن تغذية هذا من تغذية ثابت دولا نتا ثابت نوع حقيقي نوع إضافي مثل إنك جزئي حقيقي جزئي إضافي ده جاك ما تشوفه دو جوا دي حقائق مختلف سران حقيقي إضافي أنا داره كلي چی مافوق بگن کلی یوتوندی کلی اینا نسبت لا سنسه شده ده حسابی که نوع حقیقی مافوق یان دیندی یودنا ده مافوق یان چی یودنا کتو دی شیپ و نون سافل به نسبت لا کوئی جینی زین کوئی مافوق به نسبت لا نوع اسباب مثال انسان نوع حقیقی شنا ده کن حیوان یودنا ده کن جسم نامی کتو یودنا حیوان پر کل بیان یونز حیوان کو جسم نامی نه نسبت بانه کا تو نوع زرچین اما دیانا حیوان کو انسان نه نسبت سنجبانه جنس حقیقی چهتے نوع اضافی کا ہے جنس حقیقی یرسی نوع اضافی کا ہے جنس ہن جون گامت چوال ثابتے نوع کو حقیقی اضافی یود جنس کو قریب یود بعید یود متوسط یود نوع اضافی قرآن عالی سافل متوسط بیچین فاصل کلا فاصل قریب فاصل بعید مقوم ماهیت و مقسم ماهیت مقوم درمانه مقوم چه درمانه کوئی ده اجزای عقلی کن صورت نوعیه به حسابی که فعلیت گلب چوبانا مقوم صد مثل اینکه یارز پاکشی که تانسنا دستر کلا کوکولا ریانس بنا کوکولی که شانس ده جو زولا ماهیت سا جنسی یا بیان درس یود سنا مقدس لا یود جون جدا بس کان شو کان کو صورت نوعیه تشکیل تنهان بو فصل حقیقی بوئی چاندو خنار گیاب نگاتے تفسیر تمت لہذا دی اعتبار کا فصل مقوم ضربات چونکہ فاصل یعنی اینو کو الگ بس تقسیم ڈیوائڈ بستان میں اعتبار کا فصل حقیقی کو لنگاتے مقدار ضربات مقاسم از دیکھنا نوع یونچین مشترک اندی نوع کو قرآن معنی سیانو جي أحدهما نوع حقيقي ثاني نوع إضافي نوع حقيقي أحد كليات خمس دجا زيز مثل إنسان غتان چیز جزئيات كي متحد الحقيقة يتم إنسان و جنس نارين زيد أمر خالد ما هو زرنا إنسان زيد جزئيات كي حقيقة يعني چيز مختلف العدد يد فقط دولا إنسان النوع دي جواب يانتم اتشكو نوع إضافي والمقصود به نوع إضافي زيزده دوديو إن الكلي الذي فوقه جنس ده كلي كوين مثل إنسان مثل حيوان كوي فوق بالجنس يود فهو نوع بالإضافة إلى الجنس جن بالنسبة لكو نوع إضافي جن أويا فهو نوع بالإضافة إلى الجنس الذي فوق سواء كان نوع حقيقي مثل إنسان حيوان نسبة لنوع حقيقي أم لم يكن يا نوع حقيقي ميت هل حقيقي مثال بو إنسان حيوان نسبة لإنسان بنوع حقيقي بالإضافة إلى جنس وهو حيوان يا نوع إضافي حيوان بالإضافة إلى جنس جسم نامي نسبة لحيوان نوع إضافي زي ما حقيقة نوع من تيكو يقبيان نوع ده نوع حقيقي دو لزربات كوي يقبيان نوع ما يوم السنة في عمر باشه نوع حقيقي يقبيان نوع يوم السنة في عمر إنسان نوع إن كوي يقبيان نوع مت بدأ كوي يقبيان سنة في ده كوي يقبيان إنسان لا تقسيم بنا عالم غير عالم غير أصناف هي وكا جسم نامي دائرة اللي يعني واسية يود جسم نامی خود جسم نامی بو نموسو دوستانا چانمان اچیک سواسق ننگیز تبالانا انسان گاما نمو دوده نمو یعنی سنسه یود پین شوگو چدرگو یونگید موتا چد شرپا چد کمبو چد اولون وکا جسم نامی بیل اضافه جسم مطلق یعنی جسم مطلق
مصداق محمود جسم الله حتی دی جمادات بدی جسم مینده جسم الله انسان تا بالا بومبول چما گاما دیکار دعا گاما دیان جماعت سمجھتے جسم الله دایره په جسم نامی وزو واسیا یاد اگر جسم نامی وزو واسیا دایره کا تو نه دی واسیا دایره سامون انو جسم نامی سنته چانا دیو نه نسبت الله نولدن منتها نوع ذاتی دن yok piyanstana cismi nami yok piyan hayvan yok. Hayvan ko yok piyan itibari ko Kur'an diyor cin izdende. Gen pila ko no izafil dane so fوق bulaltana. Ve khode cismi mulla jawahir sağne nisballa. Çünkü mevcudat alam taksim bana imma johar av arad yok. Di jawahir yok piyan cismi mulla yok. Çiya jawahir johar nafs tosbu. نفس موجودات گامیان چین جین ملک انسان گامان نفس یود ازوتی یود روح یود جان یود روح جواهر شید نین جواهر گاین خدا جو خلق بانا خلق چاچایان چنگ شتن ممیر گوشا اعراض دو این خداوند عالم از دو خلق بانا کو یان جگا چی کلوشین رنگ لوس بچوغا اعراض پر قرآن قسم میز یود اعراض ظاهری عراض باطنی عراض ظاهری دیا پھر کھاندیا رنگ اما عراض ظاهری عراض باطنی دو انسانی نفس کا تعلق لشین مثل علم توس تقوا توس دیو اعراض باطنی نور گم نہ تشرح ب قد تتالف گن پیگن کینتا نقطه علمی لقطون چین چیا زربانگاه توت تعلیب چچین کلیات سغ سلسله پو یندرج بعضها تحت بعض گن نزگریگن کیومنا سنا سغ دائره وسیع یا کن بو مثل جوهر دیکن دی یوغ مرحله کا دیکن چوک سے تامنه جسم مطلق ده جسم ملغ یوغ جسم نامی او دو سوغا تغن کیون چین دیکن حیوان دو سوغا تغن کیون چین تاتا کا سلسله المتقدم سنا دو سوغا تغن التي تبدو قاعد زوجة تجندين ابتداء بإنسان ديك هتوك حيوان خب إنسان جوك سون حيوان يعني حيوان جوك سون جسم نامي يعني جسم نامي جوك سون جسم ملغ جسم ملغ جوك سون جواهر يعني جوهر يعني جوك سون سانة دو دي جوك شين چاچو إنسان نگا نغتا زوجة جوك شوگين گل لبين سيچانا وتنتهي جوهر گلما خاد جوهر ماورا يا چامد فإذا ذهبت بها متساعدا نامی سنکیان طوله چو طوله چند گز و چهار گز انسان حیوان جسم نامی جسم ملا جوهر زو عمر گز زو تساعدی که چندی تو چهار گز متساعدی که چنا سوم من الانسان دو که تو چنا اولین پر لبو مبدأ نشروع نوع کنه طول بشروع بچین و هو انسان فی المثال انسان نوع انسان که طول انسان کا طول بنا حیوان جسم نامی جسم ملا جوهر قلب وبعده الجنس حیوان ومنا حیوان جنسين دو جنس ادنا یعنی چی دانا یدنیون نہیں ادنا یعنی قریب ثم دانا فتدلا دانا یعنی قریب ثم ادنا لے یعنی قریب یود سونا یود نونا قریب کان بودی حیوان بوینده حیوان نوع انسان نن قریب فقط نن قریب یود الذي هو مبدأ سلسلة الأجناس كريستوس देता ख्वामिंगता उम्मीद शद्दे जिनसी हल्का पहला हल्का हैवानी जिनसी पहला हल्का हैवानी जानों लन्वा इजाफी नजर बगें तो यम وديلا ميغتاز لا چونكي خو دنيوت سننگم بو دنيوت انواع سغنا قريبه يوت بن ميغتالا حيوان جنس قريب زرچين لأنه أقرب إلى النوع كون نوع نسخت قريب دني ويسمى دولا جنس السافل عن من نسية تصبين زربنا يون غامي أجناس غامي يوك بيان يوت بنا سافل تصبين نوع غامانا قريب يوت بنا جنس قريب تصبين چه تصبين دولا تصبين عالم إن منكوا طالب تصبين مثلا كو قبيلة هاشم إن منا سيد تصبين می چیزیا هر جهت من تقوین نمیندو دو زوغا چونکی کنتز جنس سقنا نسبت لاش سان بیانو حیوان جنس این دی جنس بیاد برا سافل تصویر
نوع کنا قریب یاد نوع یعنی بقر نه قریب انسان نه قریب فرز نه قریب یاد دون نوع حقیقی گان نوع فرز بقر انسان نوع حقیقی دون نه قرب نه نزدیک یاد بنا جنس قریب تقسیم واجه په علاقه چانه مين نيستوكوا ويسمى جنس فعل وهو حيوان في المثال يعني. ثم هذا الجنس دي صافي الجنس بحيواني جن بيغا يانجي نيشيغيوت دولا زربا جسم نامي دغن يانجيوت جسم ملا دغن جوهر سبج حتى تنتهي الى جنس الذي ليس فوقه جنس آخری حلقو جوهر این جوهر مافوق یان چنگ مته کلبچین دغلما خاچین ويسمى متى تقتين جنس بعيد الجوهر بلا جنس بعيد شيء نوع بنسخ التغرين ايه نوع بنا بقر نسخ التغرين انسان نتغرين جوهر ان منا ہے والجنس العالي زرشين عالي شيء چونكي خطوي كه ين بيگه ما عالي تفس جنس الاجناس زرشين شيء کوئی yok bir cins mamı جوهر yok bir cismi nami cismi mullaq حيوان دون نما يتبانا جنس الأجناس على الشيء مينسان تو سوم وهو دو جناب جوهر في المثال أما ما بين السافل حيوان تو سافل سوم عالي بو جوهر سوم جوهرنا حيواني بالكم غاما متوسطين چانا جسم نامي نا جسم مطلق متوسط سوم ده متوسط كيل لگتا دي تامه کا حيوان آخری تامه کا جوهر كيل بيان ديون دوزده ويسمى بعيدا إذن جنس متوسط جنس متوسط جنس بعيد نیست که چیه بعید چونکه نو بالنسبه لبعد له مرتبه چیک بعد له چیک به مرتبه نیست بعد له جنس بلکات چرا کن پر حیوان نیده مرتبه ورگال من جسم نامی ده مرتبه ورگال من جسم ممدن چانا حق این خواه مین نیست هم متوسط میاتقبا چه تصمیم واضح بنا نوع نتقرین یاد به اعتباری کا جنس بعید تصمیم کیلی آنو تک خاره یاد به اعتباری کا تواسط جاد سیدی جاسم باز جنس دی تعریف لبینا جاک سنگتا تقسیم کیا بینسیون چی بینسیون زر بنا قریب چی بین بعید چی بین متوسط تک چهره نوع نگیم بود خان جنس قریب من لاشتی که خانه جوهر با جنس بعید شکیل بیان خانون جنس یا نزوگ ازر صافی عالی متوسط زردانسا چیه؟ جنس گامی اردن بیان یاد حیوان اردن بیان ده صافل صافیل سون سب از خطوی آتاپی که خانه جوهر عالی سون شکیل بیان یاد خانون متوسط سون جیم نکته چهارم پوسوم کو إذا ألف أول ب دوم جيم سوم نقطة علمي سوم كألف أول ب دوم يعني نقطة دوم جيم نقطة سوم نقاط علمي كتلتفزه وإذا ذهبت في السلسلة متنازلة مبدأها مبتدئا من جنس الأجناس إلى ما دونه أما كرز ذهبت زمان كري فكر بلا حركات بچتو دي تعقل بتنا حركات بتنا جن يقتل تاني وشفتو جن لسنا جوهر تعقل بس زو بس جوهر نانگوس كان سنيني ميكولا ستاچو ديولا من ديولا تم نسال سنيني ميكولا فكر بچو كنا جوهر يوق بيان جسم ملغ يقتو دغن فكر من دير دان بيان دي يوق ليامبيكا جسم نامي دي يوق ليامبيكا حيوان يقتو انا دير زوغا كدو تفكر بين كدو يونا يولا حتى تنتهي إلى نوع الذي ليس تحته نوع كلب بقر يقبل نوع ما يدمر إنسان كلب إنسان يقبل نوع دي يقبل كانوا لا أصناف زربته أو يا بقر زز دهنا جاموز نا جرسي زز अब जामोद न जर्सी असनाफी देखा असुब स्ताजर ना देखा ना बेरजोन जैस अतीर ना बेरजोन असनाफी يعني تنتهى باس देखा ना ngатez فما كان بعد جنس الأجناس جنس أجناسي يوك بيان يوكان كل زربة نوع عالي نوع إضافي شو ده سبزة
نظر بدیگه نبابزون تنا جوهر يوق بين جسم ملغ دي جسم ملغ بو نوع عالي شجنده چه نوع سغه خطوی کہو دیکھو نوع عالي نوع عالي وهو مبدأ سلسلة انواع اضافی سلسله جو انجوری چیا دیگه نوع اضافی شروع سونزین نوع عالي نوع اضافی دیو نوع اضافی دیو نوع اضافی دیو نوع اضافی دیو لا نوع اضافی انظر نوع حقیقی انظر انسان لمنطق میست چون کی کس لحاظ تو کوئی فوق لجنس حیوان یتانده اعتبار کتنا ممکن که نوع اضافی چون کی کوئی افراد نسبت لستانه کوئی یک بیان چان میتانده اعتبار که نوع حقیقی چان شما مبدأ السلسلة أنواع وهو الجسم ملغ مثال وأخيرها يا آخري دي سلسلة كان نوع الأنواع منتهى السلسلة يسمى نوع الأنواع وأخيرها دي آخر نوع الأنواع أو نوع سافل زر نوع أنواع بقاين إنسان تيا ديغا نوع چوز ديغا نوع ديغا نوع الأنواع يعني دي يوبيان جامد بس نوع الأنواع چوز نوع سافل زر مانگي نوع إنسان مثال أما ما يقع بين العالين والسافل نوع متوسطين ده نوع انواع انسان سن نوع عالی کو اگر جسم الله تشکیل پیانو جسم نامی نه حیوان لوز دیون گاما نوع متوسطی اضافی نوع اضافی متوسط کل حیوان نه جسم نامی تو انسان هل جسم نامی جنس متوسط نوع متوسط یا جیا لیکن تا چو چوزه اگر که اقل هم فکر کتو بنا ये चीज रो जिस्म नामी जिन्सुन मुतवस्सितुन नूउन मुतवस्सितुन जरना क्या कोई का इश्काल तामी हक में वह कहता ना कुछ जरूर जरे क्या कुछ चौक जहत को इख्तिलाफ बचे min जहत इनकी को मुतसाइदन नजर बचना जिन्स मुतसव्विदी मुतनाजिलन तसव्वुर बचना नूअ मुतवस्सितीन जिस्म नामी नूअ मुतवस्सित छांगे नु जिन्स मुतवस्सित بعد از این نوع اضافی غتان پتاسون عالی نه متوسط سافل دو جنس عالی متوسط سافل جو نوع متوسط عالی سافل دو عالی پوچی سون جسم ملغ متوسط پوچی سون جسم نامی آخری سافل بودیا خود نوع حقیقی کو شدا دیگه زن اللهم صل علی محمد